Ман ҳам тамошо кардам. Раиси ҷумҳур гуфт вақте савол аз ҷониби духтари тоҷик кӯлобӣ шуд, гуфт дӯст медорам ки духтари кӯлобӣ чаккан дошта бошад ва дока дар сар дошта бошад. Ина ҳамаи шумо шунидем. Вақте мо ва шумо зан гирифтем, онҳо чаккан доштанд, онҳо латтаҳои болои сар пӯшида доштанд, онҳоро касе намедид. Имрӯз чӣ шуд ки ин ҷавонҳо ин қадар даюс шуданд? Дар паҳлӯ зан бо фата, ними бадан бараҳна, пасҳои пушт бараҳна, остинҳо калта, дар паҳлӯю дасти ӯро қапидааст. Ту урус нестӣ, ту яҳудӣ нестӣ, ту англичану франсуз нестӣ, ту мусалмон ҳастӣ. Мо бояд ба занҳои ғарб тақлид накунем. Аз ғарб марҳамат ёд гирем, компютера ёд бигирем. Чӣ гунае ки пешрафти дар тараққиётҳо кардан, марҳамат дар инаш тақлид кунем, лекин дар либоси онҳо тақлид накунем. Хоҳарои азиза, пӯшидани либоси қимат манъ нест, паси парда нишастан манъ нест. Ислом намегӯяд паси парда нишин, ислом намегӯяд ки материали қимат напӯш, балки бипӯш, локин остиндор бошад, локин пеши бараш баста бошад. Ин аст либоси мусалмон. Оё ҳамин қайчиро гирифтан, ҳамин остина калта кардан кори қин аст? Бинед, дигар занҳо, худо баракатшон диҳад, дар шаҳр вақте мебинӣ чӣ зинати зебо доранд. Онҳо наметавонанд, метавонанд, лекин имону худотарсӣ ва бародарҳои мусалмону падарҳои мусалмон доранд. Маълум мешавад ки он хона хонаи бо тартиб будааст, он хона хонае будааст ки онҷа Қуръон ҳукмрон будааст. Вақте ки ин занҳо аз оғози зиндагӣ ба ин беҳаёӣ, ба ин бешармӣ, ба ин беаҳамиятӣ вақте ки оғози зиндагӣ мекунанд, аз инҳо чӣ гуна модари асосӣ пайдо мешавад? Аз инҳо чӣ гуна фарзандҳои солиму солеҳ пайдо мешавад? Кай пайдо мешавад? Худо раҳмат кунад ҳазрати Муҳаммад Иқболи Лоҳуриро, мегӯяд фитрати ту ҷазбае дорад баланд. Занҳоро мегӯяд. Бин, пайғамбари худо мегӯяд ла тазрибу има Аллоҳ. Имрӯз хоҳарои мо ва шумо ин қадр қимати худа гум карданд. Пайғамбар мегӯяд ла тазрибу има Аллоҳ. Э мардҳо, ҳушёр бошен, канизакҳои худоро назанед. Занҳоро худо канизак гуфтааст, канизаки ман ҳастем. Дунякум аннисо. Пайғамбар мегӯяд беҳтарин он чизе ки ман аз дунё дӯст медорам ин зан аст. Чӣ қадр дорӣ, чӣ манзалат дорӣ? Сад афсӯс ки имрӯз манзалати хута, қадри хута ту гум кардӣ. Фикр мекунӣ ки ҳамон сари лучу гардани луч зинати туст? На, зинати ту нест. Ҳазрати Муҳаммад Иқболи Лоҳурӣ мегӯяд фитрати ту ҷазбае дорад баланд, чашму ҳуш аз усваи заҳро мабанд. Э хоҳари азиз, мегӯяд ту мегӯяд назар ба Фотима кун, назар ба Оиша кун, назар ба Умми Гулсум кун, ба инҳо назар кун. Аз онҳо мега ҳаёта ёд бигир, аз онҳо шарму ҳаёро ёд бигир. Барои чӣ? Барои чӣ аз онҳо ёд бигир? То Ҳусайни шохи ту бор оварад, то Ҳусайни шохи ту бор оварад, мавсими пешин ба гулзор оварад. Ҳазрат мегӯяд барои он ту пайрави Фотима шав, барои он пайрави Оиша шав ки мисли Фотима Ҳусайн ту ба дунё биёрӣ, мисли Фотима ту Ҳасан ба дунё биёрӣ. Вақте ту пайрави Фотима намешавӣ, пайрави Оиша намешавӣ, аз куҷо аз ту Ҳасан пайдо мешавад? Аз куҷо бар ту Ҳусайн пайдо мешавад? از این خاطر خوش به حالت برادر عزیز، هر کدام مسلمان ها، همه شما برادرها، با یک گوش کردن امر معروف و با 5 وقت نماز که شما در یک روز خواندین، در این حالت شما فکر نکنید که تمام ذمه اسلام از گردن شما برداشته شد، بلکه این وظیفه همه شماست. در خاندان کار کنین تا حد امکان، چگونه ای که امروز مردم غرب حرکت دارد، ما و شما را از راه بیراه کرد، ما و شما هم حرکت کنیم که فرزندها را اسلامی کنیم، فرزندها را نمازخوان کنیم، فرزندها را با ستر با حیا کنیم. این از وظیفه هر یک مسلمان. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم. اکی حاجی میرزا، من از شما خواهش دارم که با این سوال من جواب دهید. دختری را مرد بیگانه با گپ زدن، یعنی سویدانی، دعوت کند، حکم او در اسلام چگونه است؟ در آخر داملا طلب میکنم که این نمازهای مرا خداوند به درگاهش قبول کند. این کسانی که زنهای بیگانه را به ملاقات دعوت میکنند و با آنها صحبت میکنند، آنها اگرچنده که با یکدیگر نزدیک هم که نشوند، پیغمبر خدا گفتند العینان تزنیان و زناهما النظر، چشمها هم زنا میکنند گفت پیغمبر، و زنای چشم این نگاه کردن خیلی با خرسندی به سوی یک زن بیگانه هست. وقتی وی ملاقات دعوت میکند، با او با چشمهای خود به سوی این زن نگاه میکند و این زن با سوی این مرد نگاه میکند، دست دراز میکنند، با یکدیگر سلام میکنند. اینها همچنان در نزد خداوند تصور کنند که زناکار نویسانده میشوند. اینها حق ندارند تا اگر چگونه یک پیغمبر خدا میگه النکاح سنتی فمن رغب عن سنتی فلیس منی، نکاح سنت من است، کسی اگر از نکاح من رو میگرداند وی از امت من نیست. اگر خواهش داری همان دختری که با او ملاقات میکنی به نیت ملاقات کن که وی تو میگرفتگی باشی. یعنی اسلام اجازت میدهد که همان زنی را که شما میخواهید که در نکاح خود درارین، وی با همراهی او صحبت جداگانه داشته باشین، یعنی با او رو پرو شوین، نه به سلام، بلکه با او مصلحت کنین، راز دل یکدیگر را گویین. اگر معقول شوین مرحمت، معقول نشوین وی راهش جدا، راه تو جدا هست. السلام علیکم دابلا، من یک خواهر اسلامی شما، آیا شب نکاح ما می توانیم که همراه دوگانه هایم رقص و بازی کنیم در خانه بین خودمان؟ یعنی خواهر اسلامی سوال کردند که شبی که نکاح می شود آیا ما می توانیم که بین خود رقص و بازی کنیم، دف زنی کنیم؟ پیغمبر خدا چی میگوید؟ اعلنوا النکاح وجعلوه فی المسجد واضربوا علیه بالدفوف. بالدفوف، این حدیث ترمذی بوده است. پیغمبر خدا گفتند شما نکاح ها را آشکار کنید، یعنی نکاح های شما چنان نکاح باشد که آشکار باشد، تمام محله درکدار شوند که در این خانه نکاح است. با دف ها گفت پیغمبر دف زنید، در همون شب نکاح دف زنید دخترها. و نکاح ها را پیغمبر خدا گفتند که شما در مسجد انجام دهید. چه توصیه خوبی کردن پیغمبر. امروز ما و شما هم اداره زکس داریم، میروند جوانای ما و شما همون شیشه ها را کشاده میکنن، خب همون خده های هستن میبردارن، به مراد چی؟ به مراد که همین خواهر و همین جوان زندگی خوب بینن. نه، زندگی تو بدبختانه هست، زندگی تو افلاس زندگی هست، زندگی تو آغاز از چیز حرام شد. اون قدحی که تو در دست داری وای قدح در قعر نیشی سری تو خداوند باید جای میکنه. پیغمبر خدا میگوید شما در مسجد نکاح کنید. مسجد. وقتی مسجد که آمد اینجا یک توده دخترها که جمع شد، داملا چیزی میگوید که تمام آنها گوش میاندازند که نکاح چی ماهیت دارد، عاقبت نکاح چی هست. لیکن این خواهر حق دارد که همراه دوگانه های خود دف زنند، رقص کنند، بازی کنند بین خود. مرحمت اجازت است. لیکن از همه شما خواهش میکنم برادرای عزیز و کسانی که نکاح کننده هستند، در وقتی که دو جوان شما نکاح میکنید اونها را پرسان کنید که نماز میخوانند یا نه. از نماز اونها بپرسین که نمازخوان هستند یا نمازخوان نیستند. و بسیاری جوانها امروز یک خرافات دیگر هم جا دادند، در پایها همون طفلی هاشون بالای کرپچه رفته می نشینند. این چی معنا دارد؟ تو را ایمانت ضعیف است برادر عزیز. اگر ایمانت ضعیف نباشد تو از اون توفلی و از اون کفشی که در پا داری چرا می ترسی؟ وای با عقیده تو این است که اگر وای تو بدر کنی تو سیابخت می شوی. نه، برعکس تو نیکبخت می شوی. تو یگانه تمام اخلاص و وجود تا به سوی خدا روان کن. از دست هیچ کس هیچ چیز نمی آید. توفلی ها را بدر کن، در بیرون بگذار و به حضور نشین. خوراک و آبی که میارن نمیخورم. چرا نمیخوری؟ خور از چیزی که هست در پیشت، چیزی میارن خور، همه او برای تو حلال است. این خرافات هایی هست که در مینه سر ما و شما جای کردن. نخور. برای چی؟ شاید که همین یگان سحر کردگی باشد. تو بدبخت هستی آخر. ملا میخورد، تمام آدم های همون داخل خوردن، سحر اونها را تاثیر نکرد، فقط تو را تاثیر میکند. و در بین بسیار کمبودی های هست، مثل تقپولی. تقپولیش چی است با؟ وقتی اگر شما رو پرو نکاح کنین دیگر تقه در اینجا لازم نمی شود. رو پرو نکاح کنین تا که صدای زن مرد شنود و صدای مرد زن شنود. این از قاعده نکاح. باز یک خراجات کمتر می شود، این بد است. یا سرجلب روان میکنین، بیاین بسش کنین آخر. همین شرط است که همین یک برادر را پوست کنیم، تمام آن چیزی که دارد همش طله و تاراج کنیم. بالای کرپده یک مردکی دیگر ششتگی است، با کرپه را میفرارد، با وی هم پول دادن در کار. همین رحم است، همین انصاف است. یا در قدیرها یک توده جوانهای اوباش جمع میشوند، ما را شهتاز ده. همه این باور کنین در غصب داخل میشه، همه این غارت است. وای نمیخواهد. کی میخواهد که تقه پولی دهد؟ کی میخواهد سرجلب دهد؟ هیچ کس نمیخواهد. باز قطعی همون شرطنامه میکنی، 10 سوم و 20 سوم، تو 10 سوم و 40 سوم. اینا باور کنین اینها مصیبتن، اینها خنده نیستن، اینا مصیبتن در دین ما و شما. همه میخندد به حال ما و شما. یک باره کم بغل شدیم، نادار شدیم، گدا شدیم. باز یک مرد بیچاره خدا رحمتش کند میگوید دعام بده، 60 70 است، رسیه رفته است. در 60 در 70 رسیه کارکنی میرود. همین انصاف است. بیاید غم یکدیگر را خوریم. یا وقتی یک توده جمع میشویم در همون شب نکاح، مادری او است، اپای او است، یک سوزن دیگر در دست باز میدراید، پیشای برکشاده، وقتی سر خم میکند تا وجود تا همه وجودش میتابد، یک سوزن در پشت همون بچه زده است. این چی معنا دارد؟ اینش از همه در گناه بدبخترین است. قسم به خدا اگر این همین عملهای تکرار کردم، همینها اگر در همون شب نکاح صورت گیرد، نکاح واقع نمی شود، نکاح درست نمی شود. بعد نکاح اینقدر عملهای شرکانه و عملهای فاسد وقتی که شما جاری میکنین، این نکاح شما دیگر چی است؟ وای سنگ است، نمیشکند. اینها را راه نتین، نگذارین. همون زنی که هست بیرون ده ایستد، داملا موعظه کند پیش از نکاح کردن. این از قاعده نکاح. Баъзе пешвои мо бечора, ҳамун чашмаш чор аст, кай ҳамун чинира ё ки материала ё чанд сумая медиҳанд.